ٹرالی بھر گھنو سائیں۔ گھنو سائیں، تساں گھنو۔ السلام علیکم، میں محمد امین، تساں یوٹیوب چینل ݙیکھدو امین آفیشل۔ امید ہے سارے دوست جتنے وی ہن ٹھیک ٹھاک ہوسو۔ تاں اڄ دی ویڈیو اساں سٹارٹ کریندے پیوں۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں، سبسکرائب کریسو، لائک، شیئر، کمنٹ ضرور۔ ولا اڄ دی کریندے پیوں ویڈیو سٹارٹ۔ اچھا دوستو، اساں دکان تے آ چکے ہوں۔ تاں فی الحال میں کہ وال ہی کٹاوݨے تے ݙاڑھی کوں مشین ہی بھروا گھندوں تے مچھاں شچھاں سیٹ کرویندوں۔ تے ہݨ بس ساݙا نمبر لڳݨ والا ہے، ایویں نا بھائی بلا؟ وال ہی بݨ ڳئے تے ݙاڑھی وی بݨ ڳئی، جیڑھے لے ݙوہیں چیز بݨ ڳئے ہݨ۔ اچھا دوستو، ہݨ آ چکے ہیں برگر والے کے دکان تے۔ میں کہ کیوں نہ چلو برگر ہی کھا گھنوں۔ تاں اپݨا دوست ہک مل ڳیا، علی بھائی۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ٹھاک؟ شکر ہے سائیں مالک دا۔ تساں سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک سائیں، زبردست، اللہ دے۔ ساݙا گاݙی ݙیکھو غریبیں دا، ماشاءاللہ علی بھائی دا ݙیکھو یار، 22 ماڈل ہے۔ او جگہ چلا دے، غریبی تے کوئی فرق ہے نہیں۔ ہݨ 23 ماڈل دا انتظار ہے بھائی جان کوں، آوے انشاءاللہ گھنسے۔ گھنو سائیں۔ گھنو، تساں گھنو۔ آؤ، پڑھو بسم اللہ۔ دوستو، موسم چیک کرو کتنا زبردست بݨیا کھڑے، اتوں بدل شدل ہن، بدل ہی بدل ہن۔ تساں ݙیکھ سڳدو جیڑھا فرسٹ کلاس موسم ہے۔ اوئے اوئے اوئے، ڈٹھا موبائل، کتنے گہرے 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 بدل بݨے کھڑے ہن۔ ماشاءاللہ چیک کرو دوستو، اے بھیݙ تازی سوئی ہے۔ ہاں ممتاز بھرا، آہدا اے بھیݙ ہݨ سوئے؟ ہݨ سوئے اڄ۔ نر ہے مادی ہے؟ مادی ہے۔ مادی ہے۔ اچھا۔ ہک ݙتے ݙو؟ ہک ݙتے۔ اڳلے دی۔ چلو ٹھیک ہے۔ او تے ماشاءاللہ میرے خیال جوڑا ݙتے پرلی بھیݙ۔ چلو صحیح۔ او وی کجھ دھپ تے ٻیٹھن، کجھ چھاں تے، ہاں۔ او ہک کھوتا جیڑھا ودے نا، او چپ ہی نہیں کریندا۔ سوہݨا ہوندے گانے۔ او ہے ہی جا بندہ، چبل ہے۔ ایویں سارا ݙینہہ ٻلیندا رہندے، چپ ہی کوئی نہیں ہوندا۔ چلو سائیں، شروع تھی ونڄو جھوٹے کھاوݨ۔ چھک تے رکھ۔ صاف توں نہیں جھوٹے کھاوݨے؟ نہیں۔ نہیں تاں سکا، ہا، کھیݙ کیا ہے، کھیݙݨ دا کیا ہے؟ اے ݙیکھاں کیویں جھوٹے کھاندا پئے۔ شکیل کوں ݙے، شکیل کوں۔ پورے سارا ککر ہی ہلدا پئے۔ مزید دوستو، تہاکوں ساݙی اڄ دی ویڈیو پسند آوے، پسند آوے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، اپݨے دوستاں کنے ویڈیو شیئر ضرور۔ تاں اڄ دی ویڈیو دا اتھاں اینڈ کریندے پیوں، ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔